سچو سترام. سڀني ڀائرن، ڀينرن ۽ سنسار ۾ رهندڙ هر جيو آتما ۽ هر هڪ انسان کي هولي جي شڀ تهوار جي پيار ڀري اوسر تي پوڄ ڏيوري صاحب سائين سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. هولي جو تهوار پڃ جو پاپ تي فتح جو ڏينهن آهي. هي تهوار پاپ کي ختم ڪري پڃ طرف وڌڻ جو ڏينهن آهي. هي تهوار ڀڳتي جي ڀاونا جي ابتڙ هلندڙن تي ڀڳتي جي جيت جو ڏينهن آهي. هي تهوار خوشين ۽ خوشحالين جو ڏينهن آهي. ڇاڪاڻ ته هن تهوار سان ڪيتريون ئي چيزون لاڳاپيل هونديون آهن. سڀ کان پهرين ته جتي ڀڳوت نام هجي، ايشوري پريم هجي، ستگرو جي شڪشا هجي، اتي ٿوري تڪليف اچي سگهي ٿي، پر اها تڪليف محسوس نه ٿيندي آهي. جيئن ڀڳت پرهلاد ان کي ايترا ڪشٽ ڏنا ويا، تڪليفون ڏنيون ويون، پر پوء به هن کي ڪجهه محسوس ئي نه ٿيو ڄڻ ڪجهه آهي. هو سڀ ڪجهه ان کي سکد ۽ سکدائي ڀانئي رهيو هو. تنهن جي ڪري ڀڳتي، ايشوري پريم، ستگرو سمرن، ان سچي سائين جي رحمت ۾ جيڪو به هلندو ته پوء ان کي دک دک نه لڳندو آهي. سنسار کي وڏي ڳالهه لڳندي آهي پر حقيقت ۾ ان جي لاء ڄڻ ڪجهه هوندو ئي ناهي. پر سمجهه جي ڳالهه اها هوندي آهي ته جيڪي دک ڏيندا آهن، ڏکيو ڪندا آهن، اهي نه بچي سگهندا آهن. تنهن جي ڪري هرڻ ڪشيپ تي مار پئي. هو ختم ٿي ويو. تنهن جي ڪري ڏک کائيندڙ ڏکيو نه ٿيندو آهي، پر ڏک ڏيندڙ هميشه جي لاء ڏکياريو ۽ گلارو ٿي پوندو آهي. تنهن جي ڪري اڄ تائين پتو ناهي ڪيتريون صديون ٿيون، ڪيترو وقت ٿيو، يگ بيتيا، پر پوء به اهو گلا جو گهاگهو ۽ اها ئي ان تي حيف پوڻ جي ريت اڄ تائين هلندي ٿي اچي. تنهن جي ڪري ڪنهن چڱي سان مندائي نه ڪرڻ کپي. اها چيز هولي جي ادڀت سکيا آهي ته جيڪو ٻئي کي جلائيندو اهو پاڻ جلندو رهندو آهي. تنهن جي ڪري چيو ويندو آهي ته ساڙ جو سڙيو سڙي سڙي پاڻ سڙندو آهي، ٻئي کي ڪجهه نه ڪندو آهي. تنهن جي ڪري اڄ ساڙ کي ساڙڻ جو ڏينهن آهي. انهي ڪري سچي سائين جي جيون ۾ ڏسنداسين جڏهن به هولڪا دهن جو ڏينهن ايندو هو، هولي جو ڏينهن، ته سائين جن جو شش جڏهن به ويندو هو، هو چوندو هو ته حڪم سرڪار جو مٿي تي بند گاهه جو، اچو سڀ ڀائرو، جيڪو وچن ڪري آيو انهي مالڪ جي نانء جو، يعني اسان انسان ٿي ڪري آياسين. انهي سچ سائين جو حڪم آ ته جيڪو انسانيت جو وچن ڪري انسان بڻجي آياسين، هاڻي اسان انسان ٿي ڪري رهون. مٿي تي بند گاهه جو، گاهه يعني سڪا ڪانا، ڪيليون، جيڪي جيڪي ساڙڻ جهڙيون چيزون، گند، ڪچرو، يعني جيڪو اندر ۾ توهان جي اندر ۾ ساڙ، گلا، ساڙڻ جهڙيون چيزون، خرابيون، خاميون آهن، انهن سڀني کي جلائي ڪري رک ڪري ڇڏيو. تنهن جي ڪري هولڪا دهن يا هولي جلائڻ جو ڏينهن جو مقصد آهي ان ۾ پنهنجون سڀ ڪميون، سڀ خاميون اهي ساڙي ڇڏيو. انهي ڪري اڄ اسان جي اندر ۾ جيڪو به چنتائون، ساڙ، دک، جلن، ڪروڌ، انهي ڪري جيڪا ڪمي اسان کي پنهنجي اندر ۾ محسوس ٿئي، جيڪو سمجهون اسان ۾ ڪوئي خامي آهي، ڪوئي ڪمي آهي، ڪڏهن ڪروڌ، ڪڏهن ساڙ، ڪڏهن جلن يا هروڀرو گهڻو ڳالهائڻ، ڪنهن کي پريشان ڪرڻ، ڪنهن کي دکيو ڪرڻ يا پاڻ ڏکيو رهڻ، پنهنجي اندر ۾ پنهنجو پاڻ کي ساڙ ڪرڻ، جيڪا ڪوئي غلط کاڌو پيتو ڪجهه به، جيڪا به چيز اسان ۾ خرابي آهي اها اسان هولڪا ۾ يعني پاپ کي جلائي ڇڏون، ساڙي ڇڏون. جڏهن هولڪا دهن ٿئي ته يعني اسان ان کي ساڙي ڇڏيوسين، ختم ڪري ڇڏيوسين. انهي ڪري سچا سائين شهنشاهه ستگرو سائين سترامداس صاحب جڏهن تيرٿ ياترا تي ويا ته پوء ان کي جڏهن پنڊت چيو سائين ڪجهه ڇڏيو ته هن چيو کاڌو پيتو ڇڏڻ ڇا ڇڏڻو آهي ته ڪوئي پاپ ڇڏيو. تنهن جي ڪري مون زندگي ڀر ڪوڙ ڇڏيو ۽ ان کان نالو هو سچو سترام پنهنجي زندگي ۾ هميشه سچ ئي رهيو ۽ پوء جيون ئي ست جيڪو اڄ تائين ان جي وچن منجهان جيڪو منهن مان نڪرندو هو اهو ئي ٿي پوندو هو. تنهن جي ڪري سچ جي شڪتي ان سچي سائين جي رحمت ان سچي سائين مان اسان کي سکيا ٿي ملي ته جڏهن سچ اپنائبو آهي ته پوء ايشور جي زبان کي اهڙو سچ ڪندو آهي جيڪو چوي اهو ٿي پوي. تنهن جي ڪري هولي جو ڏينهن جلن کي جلائي اوچائي کي پائڻ جو ڏينهن هوندو آهي. تنهن جي ڪري ان ڏينهن جڏهن جلائي ڇڏيوسين ته پوء باقي اڄ ڌوڙيو يعني رنگ، هڪ ٻئي تي مختلف قسمن جا رنگ يعني رنگ جو مقصد آ ته خوشيون، پيار، محبت، جڏهن اندر مون ساڙ، جلن، انزائٽي، ڊپريشن سڀ خاميون ئي جلائي ڇڏيون سي ته پوء ته پيار ئي پيار هوندو نه. پوء ته محبت ئي محبت هوندي. انهي ڪري اڄ جو ڏينهن هڪ ٻئي سان گلي لڳڻ جو به ڏينهن. ويڇا وساري پيار ۽ محبت جو ڏينهن. پوء مختلف ڪلرس جا رنگ. ۽ پوء ٻرنگي يعني هر هڪ انسان جو خوشي جو پنهنجو پنهنجو انداز هوندو آهي. ڪوئي ڪهڙي نموني ڪوئي ڪيئن ملي يعني هڪ ٻئي سان خوش ٿي ڪري مليو اندر ۾ ڪوئي وير وروڌ رهيو ئي نه ته پوء باقي جنهن به نموني جيئن به هلون ته پوء صرف چهرو ٻهڪندو رهندو مسڪرائيندو رهندو انهي ڪري اڄ جو ڏينهن مٺيائين جو ڏينهن هوندو آهي. اڄ جو ڏينهن. هڪ ٻئي کي پيار ۽ محبت ميٺياج ڏيڻ جو ڏينهن هوندو آهي. انهي ڪري اسان جي پرمپرا رهي ته اڄ جو ڏينهن امرت ۽ مٺيائين جو ڏينهن هوندو آهي. انهي ڪري جڏهن سچي سائين جي دوار تي ويندا آهيون ته پوء پيار ۽ محبت جو رنگ اسان تي چڙهي. انهي سچي سائين جي ست سنگ جي سنگ ۾ رهي انهي رنگ ۾ رنگجي لال ٿيون. تنهن جي ڪري هي تهوار حقيقت ۾ پيار ۽ محبت جو تهوار آ، مٺاين ۽ خوشين جو تهوار آ ۽ هي تهوار خوشيون تڏهن اينديون آهن جڏهن اسان جي جيون ۾ خوشحالي به هجي. تنهن جي ڪري هي موسم جي بدلاء جو تهوار آ. ڪيترائي فصل اڄ تيار ٿيندا، چڻا، مٽر، ٻيون چيزون. انهي ڪري هولڪ جيڪو لفظ آهي اهو جڏهن چڻو ٿيندو آهي ان جي مٿان جيڪو ڇلڪو ٿيندو آهي ان کي هولڪ چئبو آهي. يعني جڏهن اسان چڻن کي کڻنداسين ان جي لاء عام هوندو هو جڏهن ڏيڍ سال تي ويندا هئاسين ته پوء عام هوندو هو رستي مان هر ڪو چڻن جو ڇلڪو کڻندو هو ۽ پوء اهو کڻي ڪري. باهه تي سيڪندو يا ائين کڻندو. يعني جڏهن باهه تي ڇلڪو سيڪندو ان کي هولڪ چئبو آهي. ڇلڪي کي چئبو آهي هولڪ. يعني هولڪ سڙي ويندو، اگهي ويندو، اندر داڻو اهو پرهلاد معنيٰ اهو پچي ڪري نڪرندو. يعني اسان جي جيون ۾ فصل، خوشي، خوشحالي، ڇاڪاڻ ته اسان جو ملڪ زراعتي، ڪرشي پرڌان ملڪ آهي ۽ جڏهن ڪڻڪ لهندي ۽ اڄ به ڏسنداسين ڪيترو ئي ڪچو ان هلندو آهي. ڪڻڪ هجي، چڻا هجن، ٻيون چيزون هجن ۽ پوء هر گهر ۾ اها خوشحالي ٿيندي آهي ته يعني داڻن کي آدر ڏيو، عزت ڏيو، ڇلڪي کي لاهي ڪري ۽ پوء باقي وري اهو کاڌو جيڪو به آهي وري گائن کي، پکين کي، پسن کي کارايو، ڇاڪاڻ ته اهو پيار ۽ محبت جو ڏينهن آهي، انهي ڪري سڀني جانورن کي وغيره اهي جيڪي به آهن انهن سڀني کي به اهو کارايو ويندو آهي، جنهن جو مقصد ته اسان سڀ کي گلي لڳائڻ وارا آهيون، هر هڪ جيو سان پيار ۽ محبت هوندي، اهو خوشي ۽ خوشحالي جو ڏينهن آهي، ان ڪري اڄ به اسان جو زراعتي ملڪ آهي، اسان ڏسنداسين اڄ به. جيڪو ڪجهه ٿيندو آهي، پوء جهڙا ئي ڪاروبار هجن، جيڪي هجن، پوء ڪپڙي جا هجن، ڪرياني جا هجن، سودي جا هجن، چاندي جا هجن، سون جا هجن، فرنيچر جا هجن، گهر جو ڪجهه به ڏسنداسين، جيڪو به هلندو آهي، اڄ به اسان جو زراعت تي هلندو آهي. ڀئي هاڻي فصل لهندو، سڀني کي ڏينداسين، ڏي وٺ سڄي فصل جي، فصل ٿيو ته ملڪ ۾ خوشحالي ايندي، جي نه ٿيو ته پوء سڀني جا ڪاروبار بيهجي ويندا آهن. تنهن جي ڪري اڄ جو ڏينهن هڪڙي نئين فصل جي شروعات آ، خوشي آ، خوشحالي آ. ان جو مقصد آ ته اڄ پاٺ، پوڄا، خوشي، خوشحالي جو ڏينهن آ ته جڏهن جيون ۾ خوشحالي اچي، خوشي اچي ته پوء مالڪ کي ياد ڪريو، خوشي کي دهرايو، نه ڪي خرابيون اسان ۾ وڌن، نه ڪي پاپ وڌن. يعني خوشي اچڻ سان ئي هڪدم چڱايون وڌايو، بهتريون وڌايو، مٺايون هلايو، پاڻ ۾ ساڙ کي ساڙي ڪري ختم ڪري ڇڏيو، نه ته عام طور انسان اسان غلطي اتي ڪندا آهيون، جڏهن به ٿوري ڪئي خوشحالي ايندي آ، انسان اهنڪار، وڏائي، تڪبر ۾ ڀرجي ڪري ته پوء هڪ ٻئي کي ختم ڪرڻ جي ڪوشش ڪندو آ، پنهنجو ايگو ڏيکارڻ جي ڪوشش ڪندو آ، پنهنجي چڱ مڙسائي ڏيکارڻ جي ڪوشش ڪندو آ ۽ ٻئي کي نيچو ڏيکارڻ جي ڪوشش ڪندو آ. حقيقت ۾ اڄ جو ڏينهن اسان کي سنديش ٿو ڏئي ته پيار ۽ محبت جي رنگ ۾ رڱجو جڏهن خوشي ۽ خوشحالي هجي. پيار ۽ محبت جي رنگ ۾ رڳو جڏهن جهڙا به ڏينهن هجن هميشه ساڙ کي ساڙيندي ۽ پيار کي وڌائيندي هميشه چهرا مسڪرائيندڙ رکو پر اهو ٿيندو تڏهن جڏهن ان سچي سائين جي وچنن تي عمل ڪنداسين مٿي تي بند گاهه جو جيڪو ساڙ آهي ڇاڙي ڇڏيو ۽ پوء جڏهن رنگ اڇلندا ته پوء پيار ۽ محبت جا رنگ آهن، سو اڄ جنهن پيار ڀري موقعي تي پاڻ سڀ انهي سچي سائين جي رنگ ۾ رنگجي رهيا آهيون، سو اهڙي پيار ڀريو اوسر تي انهي سچي ستگرو در، انهي ايشور در اها ئي التجا ارداس ۽ وينتي ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي جو پنهنجو پاڻ کي خوشين ۽ خوشحالين سان ڀري، پيار ۽ محبت سان ڀري، سنسار جي هر هڪ جيو سان پيار ڪندي، سڀ ميٺ ۽ محبت سان رهون، هڪ ٻئي جا همدرد ٿي رهون، هڪ ٻئي سان پيار ۽ محبت سان اڳتي وڌون ۽ سدائين سنسار ۾ خوشين جون پچڪاريون ۽ پيار جا ڦوهارا سدائين هلندا رهن، سو اهڙي پيار ڀري اوسر تي سڀني ڀائرن، ڀينرن، پوري انسان ذات پر هر هڪ جيو آتما سنسار جي هر جاندار کي هولي جي شڀ تهوار جي پيار ڀري اوسر تي پوڄ ڏيوري صاحب، سائين سترام ڌام، راڙڪي صاحب جي طرفان آشيرواد. شڀ ڪامنائون، واڌايون، سچو سترام، سچو سترام، سچو سترام.